من الأولين والآخرين، يا مدبر الأمور ويا باعث من في القبور، ويا مجري البحور ويا ملين الحديد، لداود عليه الصلاة والسلام. ربنا افعل بنا ما انت اهله ولا تفعل بنا ما نحن اهله، بحق محمد وآله الطيبين الطاهرين المعصومين. يا من يكفي من كل شيء ولا يكفي منه شيء، اكفني ما احمني يا الله. نزيلو کا ہے سو مت جہت رقابی، وزیفو کا ہے سو کنتو من البلاد. یا صاحب العصر والزمان، ادرکنی ولا تهلکنی بحق امک وجدتك فاطمة الزهراء. جناب سیدہ طاہرہ دا نامی نامی ہے، سارے حضرات صلوات پڑھو. یا رب الحسین، بحق الحسین اشف صدر الحسین بظہور القائم. الہی عظیم عمل و عبادت نو قبول فرما. الہی بانیان مجلس خصوصاً میرے عزیز سید طلعت شاہ صاحب کی سعی و محنت منظور و مقبول فرما. جتنے مومنین و مومنات ذکر پاک جو جو حاجات لے کے ہیں پورے فرما. الہی علی ولی اللہ پڑھن والا دی ہر جگہ تے حفاظت فرما. سادات اور مومنین دی عزت و ناموس دی حفاظت فرما. الہی مقامات مقدسہ دی حفاظت فرما. الہی امام قائم علیہ السلام دا جلدی ظہور فرما. جڑا چاہندا ہے کہ میں مولا دے نام نال اٹھیواں، او کم از کم آمین آکھے. جیندا روح نہ ہوئے، کوئی غور گولی ودا ہوئے تو نہ آکھے. الہی ساڈے بادشاہ دا جلدی ظہور فرما. الہی سیرتن صورتن عملن کردارن سانو ایسا بنا کہ مولا دی زیارت تو مشرف ہو سکے. ربنا تقبل دعا انک انت السمیع العلیم. رب صل علی محمد و آل محمد و عجل فرج آل محمد. صلوات ما شاء اللہ لا حول ولا قوة الا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. الصلاة والسلام على رسوله الكريم أبي القاسم محمد.
وعلى آل الطيبين الطاهرين المعصومين أما بعد فقد قال نبينا الأعظم وخطابه المتقن إن رجب شهر علي وشعبان شهر صلوات سادات المؤمنین کوئی طولانی گفتگو نہیں مولا زندگی کرے جڑے حضرات منبر پاک تے مولا دے مدح خان علماء ذاکرین موجود ہیں ان سارے دی تساں جملہ سادات المؤمنین دی بانیان دی مہربانی کیتی میں احتراماً مینوں ٹائم دتا نے اللہ سلامت رکھنے اج کل تو کھیڈ مک گئی تمہیں پتہ نا لیکن الحمدللہ پنجے انگلیاں برابر نہیں ہوں بھی عزت دیون والے عزت کرنے والے لوگ موجود ہیں مولا سب نو سلامت رکھے سادات مومنین کربلا مولا خیام والے پاسوں اگر حضرت عباس دی زری پاک وچ آؤ تو جڑا وڈا گیٹ ہے نا مولا غازی دا وڈا دروازہ اتے بالکل سرے دے اتے مولا دا ایک لقب لکھا ہوا ہے یا قمر بنی ہاشم ہاشمیاں دا سارے آنکھوں میرے نال ہاشمیاں دا چاند میں آتا ہوں جس ویڑے بیچ جس گھر بیچ حسن تے حسین جائے شمس امامت رہ دے ہوں میں انہا بیچ چند سٹھ وامنا اے عباس تکا بابی اللہ تو زندگی کر اللہ سلامت ہو اس دروازے جو گزر کے تے جلے زری والے دروازے تے جاؤ تے مولا دی زری تے بالکل ہی میں نگاہ ہوئے نا نہ زائرین نو یاد آسی کہ پان دے پتا جی میں ہوندا نا اس شکل وی جو سونے دی کنگریاں لگیاں ہوئی نا سارے سائیاں دی زری تے جی میں پان دا پتا ہے تو انہیں سامنے جاؤ نا تو سونے دے پان والے پتے دی شکل والے اس جو تے ایک لقب لکھا ہو یا باب الحوائج حاجات دا دروازہ حاجات دا کون عباس حضرت عباس تھوڑا جی آگے چلو تو زری دے ہوتے ایک بڑا دکھا جیاں میرے مرشد عباس دا لقب لکھا کھڑا ہے یا سکا اے سکینہ مولا بڑی زندگی کرے میں نام کھڑن کی تے کھڑا ہویا نہیں ذکر پاک ہے ڈپٹی ہے کر لے سو تو بڑا اپنا فائدہ ہے شرکت غم وچ جڑا ہے کرتا ہے وہ شریک غم ہے تسی کتھے پرچاون جاؤ کسی نو تے آدے نہ ہو بھائی تعزیت قبول کرو یہ پوری ہے امام حسین دی تے تسی تے میں رومن ہے بیٹھے ہیں تعزیت کچھ بھی نہ کرو امام صادق دا حکم ہے ضرور کر ایتھے دکھ ہوئے نہ مو جو ہے سکائے جناب سکینہ دا معشوق عباس
ਤੇ ਵਤਨ ਜੇ ਮੌਲਾ ਦੀ ਜ਼ਰੀ ਦੇ ਸਾਹਮਣੇ ਇਜ਼ਰੀ ਹੈ ਨਾ, ਤੇ ਮੌਲਾ ਦੀ ਜ਼ਰੀ ਦੇ ਸਾਹਮਣੇ ਜਾ ਕੇ ਖੜੇ ਹੋ, ਕਿਹੜਾ ਸ਼ੀਆ ਉਹ ਸੀ ਜਿਹਦੇ ਮੂੰਹ ਚੋਂ ਹੈ ਨਾ ਨਿਕਲ ਸੀ? ਤਾਂ ਵਤ ਮੇਰੇ ਮੌਲਾ ਦਾ ਇੱਕ ਹੋਰ ਦੁੱਖਾ ਲਕਬ ਲਿਖਾ ਖੜਾ, ਯਾ ਸ਼ਬਾਬ ਅਲ ਹੁਸੈਨ, ਹੁਸੈਨ ਦੀ ਜਵਾਨੀ ਅੱਪਾ। ਮੈਂ ਦੁਆ ਕਰ ਸਕਦਾ ਸਾਰਿਆਂ ਨੂੰ, ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਅਕਸਰੀਅਤ ਹੈ ਕਿ ਜਿਹੜੇ ਜਨਮ ਦੇ ਰਹਿ ਗਏ ਉਹ ਵੀ ਸ਼ਰੀਕੇ ਅਜ਼ਾ ਹੋ ਜਾਵੇ, ਆਏ ਤਾਂ ਬੈਠੇ ਹੋ ਲੇਕਿਨ ਤਾਜ਼ੀਅਤ ਪੇਸ਼ ਕਰੀਏ ਰਲ ਕੇ। ਤੇ ਜਿਹੜੇ ਇਨ ਚੱਕਰ ਕੱਟ ਕੇ ਤੇ ਜ਼ਰੀ ਦੇ ਇਸ ਪਾਸੋਂ ਆਓ ਨਾ ਦੂਸਰੀ ਸਾਈਡ ਤੇ, ਤੇ ਮੈਂ ਇਹ ਨਹੀਂ ਪੜਦਾ ਆਉਂਦਾ ਖੂਨ ਦੀ ਕਲਮ ਨਾਲ ਇੱਕ ਮੇਰੇ ਮੌਲਾ ਦਾ ਲਕਬ ਲਿਖਾ ਖੜੇ, ਸਾਦਾਤ ਗੈਰੇ ਸਾਦਾਤ, ਖੂਨ ਦੇ ਕਲਮ ਨਾਲ ਲਿਖਾ ਖੜੇ, ਯਾ ਹਿਜਾਬ ਜ਼ੈਨਬ। ਸ਼ਰਮ ਆਵੇ ਹੈ, ਬੀਬੀ ਜ਼ੈਨਬ ਦਾ ਪਰਦਾ ਅੱਬਾਸ। ਮੈਂ ਸਦਕੇ ਹੋਵਾਂ, ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਹੋ ਜਾਵਾਂ। ਇੱਕ ਜੁਮਲੇ ਦਾ ਇਜ਼ਾਫਾ ਕਰਾਂ ਚੱਲ, ਮੈਂ ਤਕਰੀਬਨ 8 ਤੋਂ ਲੈ ਕੇ 10 ਸਾਲਾਂ ਤੱਕ ਨਜਫ ਕੌਮ ਯਾਨੀ ਇਰਾਨ ਇਰਾਕ ਵਿੱਚ ਮੈਂ ਰਿਹਾ ਪੜ੍ਹਨ ਦੀ ਗੱਲ। 8-10 ਮੁਹਰਮ ਮੈਂ ਇਰਾਨ ਇਰਾਕ ਵਿੱਚ ਕੀਤੇ, ਹੁਣ ਵੀ ਜਿਹੜੇ ਹਜ਼ਰਾਤ ਮੁਹਰਮ ਕਰ ਰਹੇ ਨੇ ਉਹ ਗਵਾਹੀ ਦੇ ਸਨ, ਸਾਰੇ ਸ਼ੋਹਦਾ ਦੀਆਂ ਸ਼ਬੀਹਾਂ ਬਣਦੀਆਂ ਨੇ, ਮਗਰ ਮੌਲਾ ਕਾਜ਼ੀ ਦਾ ਤਾਬੂਤ ਹੋਏ ਨੇ। ਅਲਮ ਹੈ, ਅਲਮ ਕੱਢਦੇ, ਹਾਲਾਂਕਿ 10ਵੀਂ ਦੇ ਦਿਨ ਮੌਲਾ ਅਲੀ ਅਕਬਰ ਦਾ ਤਾਬੂਤ, ਮੌਲਾ ਮੀਰ ਕਾਸਿਮ ਦਾ ਤਾਬੂਤ, ਸਾਰਾ ਕੁਝ, ਮਗਰ ਹਜ਼ਰਤ ਅੱਬਾਸ ਦਾ ਅਲਮ ਹੈ ਯੁਕਮ ਤਾਬੂਤ। ਤੁਹਾਨੂੰ ਜਦ ਜੁਮਲਾ ਯਾਦ ਆਵੇ ਤੇ ਤੁਹਾਡੇ ਮੂੰਹ ਚੋਂ ਹੈ ਨਿਕਲ ਜਾਵੇ ਨਾ, ਮੈਂ ਸਿਹਤ ਵਾਸਤੇ ਹਰੀਆ ਦੁਆ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ, ਮੇਰੇ ਭਾਈ ਚੌਧਰੀ ਸਾਹਿਬ ਦੇ ਨਾਮਾ ਸਾਹਿਬ, ਉੱਥੇ ਵੀ ਅਲਮ, ਇੱਥੇ ਵੀ ਅਲਮ। ਇੱਕ ਜੁਮਲੇ ਦਾ ਇਜ਼ਾਫਾ, 7 ਮੁਹਰਮ ਨੂੰ ਕਰਬਲਾ ਮੁਅੱਲਾ ਇੱਕ ਸਾਈਡ ਦੇ ਉੱਤੇ ਸਾਦਾਤ ਦਾ ਮਹੱਲ ਹੈ, ਉੱਥੇ ਮੈਂ ਵੇਖਿਆ ਮਜਲਿਸਾਂ ਹੀ 7 ਮੁਹਰਮ ਨੂੰ, 72-73 ਦੀ ਗੱਲ ਹੈ, ਅਤੇ ਉੱਥੇ ਹਜ਼ਰਤ ਅੱਬਾਸ ਦਾ ਤਾਬੂਤ ਸਾਦਾਤ ਨੇ ਬਣਾਇਆ ਹੋਇਆ। ਹੁਣ ਮਾਤਮ ਕਰਨਾ, ਕਿਹੜੀਆਂ ਖਾਣ, ਮੈਂ ਬਜ਼ੁਰਗ ਸੈਦ ਨੂੰ ਆਖਿਆ, ਮੈਂ ਆਖਿਆ ਕਿ ਬਲਾ ਅੱਜ ਤਾਂ 7 ਮੁਹਰਮ ਹੈ, ਅਗਰ ਤਾਬੂਤ ਹਜ਼ਰਤ ਅੱਬਾਸ ਦਾ ਕੱਢਣਾ ਵੀ ਹੈ ਤੁਸੀਂ 10 ਨੂੰ ਕੱਢੋ, ਅੱਜ ਕਿਉਂ ਕੱਢਿਆ? ਰੋ ਕੇ ਮੈਨੂੰ ਆਖਣ ਲੱਗੇ, ਆਵਾ ਸਾਹਿਬ ਮੇਰਾ ਅਕੀਦਾ ਇਹ ਹੈ ਕਿ ਜਿਹਨੇ ਭੈਣ ਭਰਾਵਾਂ ਨੇ ਅੱਬਾਸ ਨੂੰ ਖੈਮੇ ਪੱਟਣ ਦਾ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਨਾ, ਗਾਜ਼ੀ ਮਰ ਗਿਆ। ਮੈਂ ਤਾਂ ਕਿ ਤੈਨੂੰ ਸ਼ਰਮ ਆਵੇ ਹੈ ਨਾ ਖੜੇ, ਅੱਬਾਸ 7 ਮੁਹਰਮ ਦਾ ਮਰ ਗਿਆ ਹੈ। ਅਲਹਮਦੁਲਿਲਾ, ਅਲਹਮਦੁਲਿਲਾ। ਇੱਕ ਜੁਮਲਾ ਹੋਰ ਆਖਾਂ ਚ, ਆਕਾਏ ਸੈਯਦ ਮੁਹੰਮਦ ਬਾਕਰ ਗੰਜਵੀ ਮੁਜਤਹਿਦ ਨੇ ਆਪਣੀ ਕਿਤਾਬ ਮਜ਼ਾਮੀਰੁਲ ਔਲੀਆ ਵਿੱਚ ਤਹਿਰੀਰ ਫਰਮਾਇਆ, ਜੁਮਲਾ ਸੁਣਿਆ, ਹਜ਼ਰਤ ਅੱਬਾਸ ਦੀ ਕੱਦ ਕਮ ਅਜ਼ ਕਮ, ਮੈਂ ਹਕੀਰ ਦੇ ਮੁਤਾਲੇ ਦੇ ਮੁਤਾਬਿਕ 6 ਔਰ 7 ਫੁੱਟ ਦੇ ਦਰਮਿਆਨ ਹੈ।
حضرت عباس کی قدر، اس تو زیادہ ہو سکتی ہے، اس تو کم نہیں. کیوں کیوں؟ آقا مہدی معظم دنانی نے لکھا یرقبو علی الفرس المتشاحم. عباس اصیل اور جسیم گھوڑے دے سوار ہوں گا، عربی نسل گھوڑا قداور گھوڑا. تسی بہو کام بھی کرو چاہ گھوڑے دی بلندی 5 فٹ تے ہو سی، بہو کھٹ بھی کرو گھوڑے رکھنے والے لوگ بیٹھے ہو بلندی زمین تو 5 فٹ تو ہونی چاہیے جی. اللہ اکبر. تے عباس دے گھوڑے تے جڑی زین رکھی ویندی ہے اوندیاں رقاباں دو ہوندی، دو رقابے گھوڑے تے عباس چڑھتا ہے. ہن آخا جو بڑا غازی دے مریداں جلے عباس گھوڑے تے ماوے ہن تے پیر رقاباں چوں کٹیا، ایڈا قداور تے شیر پتر علی دا رجلاہو تخطان علی الارض، غازی کے دوویں پیر زمین تے لگے. تو غازی دے مریداں دوویں پیر زمین دے اوتے لگن. میں اندر دا کھانا ہے جو لپڑن کیتا ہے، بناوٹ نہیں کر رہے. 35-36 سال ہو گئے بناوٹ نہیں کیتی، ہوں کہ بناوٹ کریں. حقیقت عرض کر رہے ہیں، میں ڈرتا کھانا ممبر دی قسم تے جڑے زائرین بیٹھے ہو اگے اگر توجہ نہیں بھی کیتی تے ہن جاؤ نا ضرور توجہ کریا. 7 فٹ قد تے عباس دی قبر دی لمبائی زیادہ تو زیادہ 4 فٹ. لمبائی کتنی مزار دی؟ آخر کیوں؟ کیونکہ حضرت عباس نے، آقا گنجوی نے لکھا ہے کہ حضرت عباس دے جڑے بازو قلم ہو گئے نا، تو حضرت عباس نے اپنا نیزہ اپنے سجے پیر دے انگوٹھے اور نال والی انگل دے وچ پھسا لیا، اور عباس نے سینکڑا بندے اس جنگ نال مارے. اس ویلے عمر ابن سعد تے شمر نے آکھا ہتھ بن کے پڑھنے ہاں کہ جیویں غازی دے بازو قلم کیتے وے ایویں جب تک غازی دے زانو قلم نہ ہوئے. غازی دے مرید آو ختم. حضرت عباس دی اجازت وچ سب تو بڑا کردار ہے جناب سکینہ. کہندا کردار مشک عباس نو کہیں پوائی دسو بی بی سکینہ مشک پائی کھڑا ہے، علم چائی کھڑا ہے، تلوار لگی ہوئی تیر کمان، 120 پردہ دار عباس دے ارد گرد ماتم شروع کیتا ہے. حسین دے کناں تے دھیاں تے بہناں دے رومن دا آواز گیا ہے. امام حسین تو ٹبا کربلا دا چھٹا ہے، میرا امام اندر آئے درمیان چ عباس ہے مشک پائی کھڑے علم چائی کھڑے، بیبیاں ارد گرد ماتم کر رہی ہیں. یہ جملہ سمجھ آ گیا، ایک مکان ہو جاسی کہیں کوئی نہیں پوچھا حصے دی بہن زینب دا مونڈا علا کیا جاؤ میرے دکھاں دے درداں دی بھائیوال بہن میرے غازی نو مشک کہیں پوائیے بیبیاں دے میں نہیں پوائیے کہیں پوائیے. دیکھو میرے والے واسطے سکینہ دی پوچھا کے ہاں نہ لائس منہ چون کیا دے میرے ویر نو مشک تائیں پوائیے بابا میں پوائیے لے ماں کیوں میرا اصغر مرن والا ہے. میرا امام آدھے بھیرا ہر کہنو ہی میں پیارے ہو گئے ہی میں تینو اصغر پیارے نلے سکینہ انصاف نو کیتا
तेरा छिया महीना का बेरा है, मेरा पत्री साल का जवान बेरा है, मेरे मरहूम मफूर चाचा का जुमला है वो फरमाते हैं न रो के हुसैन अदे सोच के टोल, मता तेरा ही ना बचे, मता मेरा ही ना वल्ले, मता हाथ मले दी रह जावे। रोकिया दे बाप बिस्मिल्ला, रोकिया दे बाबा मैं मजबूर हो गई हां, सदके थी वहां सैयद अदे अच्छा पास जा मगर नेजा ले जा, जंग नहीं दिफा। आजादारों दो रकाबे घोड़े ते चढ़ा, बीबियां दा सलाम कीता, अद्धे घंटे दा जुमला में छोड़ दिता है, सलाम करके घोड़े नूं खयाम विच बैर के नाया, 85 बच्चा सैदां दा इन्हें हथां दे उत्ते खाली प्याले रख के कतारां बना के खड़न, अबू अबू मासूमा खड़ीए, हर बच्चा प्याला जमीन ते रख के बीबी शकीना कोल आंदा है, सैन तेरा चाचा पानी ले आवे, सानू देशे दिखाए मेरे भाई आवाज दे, पहले तू पहले तू पहले तू पहले तू सी पीवाए वत असगर पी सी। हजरत अब्बास फुरात के किनारे ते आए, नेजी दी जंग नाल फौजा हटाइया, घोड़े नु पानी दाखिल कीता, आराम नाल मशक भरी, असी छले नहीं असी कमले नहीं जो हैवाना दियां भी शबीहां बनाए, इन्हां लफ्जां दा मैं जामेना हजरत अब्बास घोड़े की गर्दन ते प्यार दी थपकी मार के, अगर घोड़ा तू हैवान है तू तो पीर है, इन्हें पिछा मुंह करके आदे शकीना प्यासी हो गए, मशक भर के हजरत अब्बास फुरात जो बहर निकले, गई हुई फौजा वलिया, हजरत इमाम हुसैन तो टिब्बा कर बला दा छोटा, मेरे मौला दी पग दे पेज खुल के गली जाए, बीबी शकीना बाबे दी हालत दिखी, जाम ढह पिया इबे दिया चढ़ी, बाबे दा खून आलूदा दामन पकड़ के मासूमा ने खिंचया, बाबा खैर है तेरी पग खुल के गली च आ गई, बाबा तुहाडे हाथ कमर पे आ गए, सैयद अदे तैकू नम्मा दा सोच के टोल, मता तेरे ही ना बच्चे ते मेरे ही ना वल्ले, आवाज दे बाबा अगर मेरे चाचे पे कोई मुश्किल बन गई है ना तो मेरे चाचे नु आखो मशक छोड़ देवे, अपनी जान बचा के वल आवे, सैयद अदे मेरी ताकत मुक गई,
کر ضرور بنا آوازاں دے بابا میں کو چاچا نہیں دس او خویں شاید کوئی ادا دا رہ جاوے جہنی ہائے نہ نکلے میرا امام آگے ہون ظریفی قلب لاسکر سیادان دے فوجان دے درمیان دے ہون جو میری شہر نگاہ کی دیئے چاچے دا اوکھا منظر نرا رائے پیو دے دا لیچ نکیاں نکیاں بہن جا پاتیاں رہے رو کیا دے بابا میں لاشلر مر دے دا مر وہ اپنا بھیرا بلا وہ بابا دوہر بازو کلام ہو گئے چلے ہو جا ہوا دانے بابا بڑا اوکھا ہیں سیارہ رہے میری طاقت مک گئی میری کمر آنکھو ٹوٹ گئی آوازاں دے ساڈ سکدی تا آپ ساڈ میں اداں سو سال پرانا ہیں لیکن اثر ویکھی سیارہ دے آپ ساڈ چادر دا سجا دامن معصوم ہاتھ جنا بلے ان فرات آلے پاسے اللہ میں شروع کیتا ہے حکر مار کے آدھئے والا چاچا اے وہ والا چاچا میرا دل دادا مجبور میں دے دھائیا ویچ خیمہ دے ہوا ودی جھن دیے اجازت دیو حق بدی کھنا اینو او کھوائیں پڑا جا لتا جھال کے گرد جلے غازی تے موئی تو پیشانی ویچا جھوک جو لیا اللہ منشان عباس دی مرشد زادین کیتا خیم یا ویچا جو رنگ میرے اس کے بعد